الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. مرچگیں حدیث صحیح بخاری اور مسلم حدیث ایں۔ واجہ عدی بن ابی حاتم رضی اللہ تعالی عنہ بیان فرمائنے کہ نبی صلی اللہ علیہ وسلم درائینت، ما منكم من أحد إلا سيكلمه ربه ليس بينه وبينه ترجمان ولا حجاب يحجبه۔ اے حدیث تہا یک بلاہیں عظیم حدیثے۔ قیامت روچا اللہ رب العالمین واجہ فرمائنت کہ ہر کسے چہ شما استیں، آئی ءَ گوں اللہ رب العالمین گوں آئی ءَ گپ جاں اور اللہ ءَ گوں آ بندہ ءِ درمیان ءَ دگہ ترجمان، دگہ رجانک کنوک، دگہ واسطہ نہ بیت۔ یعنی اللہ پاک ڈائریکٹ آئی گوما گپ جاں۔ حجاب دگہ واسطہ ای نیستیں۔ حدیث دراج ایں۔ چونکہ دگہ روایتاں ہوں ہستیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ تعالی بندہ ءَ گوشیت گوں کہ اے کار تو کتا، اے کار تو کتگ، اے کار کتا، درستاں اعتراف کن۔ تو بندہ وقتی کہ گندی اے گناہ ما کتگاں درو اعتراف کن، دگہ ہچ راہ نیستیں۔ اللہ جل جلالہ فرمائنی، ہنچو کہ دنیا ءِ تہا من ترا ستر کتا، ظاہر نہ کتا، ہمے پیما مرچی ہوں ترا ما ستر کناں، برو من تئی گناہ معاف کتگاں۔ اور پدا ہمے حدیث ہستے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ جہنم آسا یک نائی ٹکرے ہوں بھی آئی ءَ بدیت، اے نیکیا کم مہ سمجھے۔ نائی نہیں، نائی ٹکرے ہم نیکی کت کنے بکنیت، وترا چہ جہنم عذاب بچارینے، بلکہ اللہ رب العالمین ہمے نیکی ءَ قبول بکن، تئی یکینا کسانیں نیکی ءَ قبول بکن اور آئی وجہ چو، چہ تو جہنم عذاب ءَ چہ بچے۔ تو اے حدیث عظیم حدیث ایں۔ آ ماحول، آ وہدا مردم یاد بکن کہ اللہ جل جلالہ پاکیں پروردگار دیما مردم اوشتیت۔ اور دومی حدیث ءَ اے ہم معلوم بیت کہ اللہ جل جلالہ گپ کنت۔ اللہ رب العالمین، یہ اللہ صفت ایں۔ اللہ گپ جنت، گپ کنت رب العالمین۔ ہنچو کہ اللہ تعالی قرآن مجید ءَ فرمانے، وکلم اللہ موسی تکلیما۔ موسی علیہ الصلوۃ والسلام گوما اللہ تعالی گپ جت، یعنی ڈائریکٹ اللہ گپ جت۔ ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم گوما اللہ تعالی گپ جت۔ اور فرشتہانی ذریعہ ہم اللہ تعالی گپ جتگ، ہنچو کہ اللہ وحی کا قرآن مجید اللہ تعالی نازل فرمائیں تا جبریل امین ذریعہ۔ ادھر اللہ کلام ایں، اللہ گپ۔ اور ہمے پیما یہ حدیث ءَ یہ ہم معلوم بی کہ نیکیاں چاہے یک کسانینے بی، آئی ءَ کم مسمجھی مردم۔ ہرچ نیکی کتکا بکن، اخلاص گوما، ممکن ہے ہمے یک نیکی اللہ دربار اللہ قبول بکن اور اللہ تعالی گناہ معاف بکن اور جنتا با۔ بے شک آ غفور الرحیم۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔